يا الله، اي شيء يبدل الماي، صاير جاكيت، دشداشه طفوط، غدره يا شمال، اي شيء يبدل الماعين. تبديل الماعين ويحصل من الفلوس ماعين ضروري مثل البلوغ. قول عمي ايش عندك؟ خلصت القوانة مالتك؟ سلامتك. من حلو الوالدين ويا ما اغف في النوم صوتك يلعلع ليش تصرفني؟ عمي انا رجال على باب رزقي، إيه كلش على يدي. وباب رزقك ما يجي الا بباب حوشي. تريد رزق؟ ليش لا؟ طيب قول لي هذول الغراض يفيدنا؟ ليش ما يفيدنا؟ عمي التوبة إذا أموت بعد ما يكرم. هوس الصبر، هوس العصر، انت ويا ما اركض بالنوم وحس لا التوبة بعد خالة مو صدقة لها الكتاب ذني اللي تبيني يا خالة خليني اطلع. خالة ما تطوحيني يا خالة. اها على هالوزن امشي، على هالوزن. لطية عمور ورمتك. احسن خليك شوف. اي يمه انا من يمي ظهري قام يوجعني. فيها ما تسعيني، هو اني هدا الحيل لو الحيل ده في البيت اقدر انام. ليك عند الله لا ينطي العافية، ضربته ولا ينبت عليها شعر ابد. صدق لو قال المثل كتلة غسل ولبس، انكسرت ايده ورا ظهري. اويلي اويلي يابا يابا يابا. عجيب عسول عجيب البيع غسل المواعيد. ابو المثل يقول قابل بس اني اخذ واحد اللي خلي اورط الافهم، لان المصيبة اذا تعمل جماعة تهون، واللي يشوف مصيبة غيره ترى تهون عليه مصيبته. اكو راح اراويك جوفه او المشاعر. فانوس ليش لك فانوس فانوس. شلون والله شلون انا الان بقاطع الشغل والله. ليش؟ صوتي شوية مفتوح. ليش مفتوح؟ وهذا خطيه ابن عمي تزوج. هسه تزوج ليش خطيه؟ غنيت بالعرس مالك يا حيوان. لازم غنيت مقام مو شو تدري؟ شلون راح تقرا مقامي؟ انت شلونك؟ والله مش عارفين الصدق. لا صدق. لا صدق. يلا الصدق. انا افقد حسب دماغي وحياتي. حسبتي؟ ايه هنا مربط الفرج. يعني شخص. اي يعني انا ما ذاك الثالث على ايدك هذه قصدك اللي راح يصير الاثنين. يابا هذا في شكل بدله محترمه بس ليش ما حصلتها؟ ما اتفقنا انا وابو الدريس. يعني هي تدري عمله واحد يا اخي كان زيدت انت ما تفوتك كويسة. على خير يا ابو اي تروح انت وحصل. اي يا بس شلون ربح؟ والله بس شلون ربح؟ تسوى. لكن تسوى ذاك تسوى يعني. شرفك يعني اذا حصلتها ما تزعل. معود عليك ما تزعل. عليك تزعل وبعدين كل الناس يا ابو تتحصل هم انا الله يعافيك. والله مقصر وياه. بس تعال عنده وصية. الوصية مهمة ولازم تسويها. يلا وصل يلا وصل. عندك ابو البيت شوية سمعة تجيب. أول ما توصل كمل. أريدك أول ما توصل يم باسيتهم تصيح ابعدوا حسان. ارجع. روح انت عجيب للباب. كلها يا اصحابها. هل بعض الرسائل يخاف المسألة اخرها لك ابو المشاعر. يلا يا عيني. الله ايش قد تهرب العمر. مطبوع تورطني يا عورته تخليني اخرها كده نص وغدا حتى مطبوع الدنيا الاول فيها سكنة كبيرة مشاعر في مو بالساعة بالساعة من الوقت ده الله عزيز البيع يبدل وعين التدريس عجبتنا حقيقة لا بدأ معقول أنا إليك بسيطة عصفور أنا لك. مو بس تخبط الجنة عصفور، وانت اريدك تتمرن وياي. شلون يعني؟ يعني؟ شنو يعني فتح خلو وتكفي؟ عصفور روح وتعال وصيح فواز فتح فاز عداد نجيب فواز فتح عداد نجيب. ها وضيف بعد شوية يقرا سكوب يقرا فنجان يعرف المستقبل. ضيف بعد شوية يقرا سكوب يقرا فنجان يعرف المستقبل. عين فواز اختها عين ما تاخذ لي خيرك. طيني ايدك. هاي شنو عصفور لك مو جاي نسوان يشغل عليك. هاي مثلا ها مثلا يلا ما تاخذ لي خيرك. شكو قول ايش بيك شكو عندك؟ بيك شكو عندك؟ اني رجلي عافني وراح وما ادري وين ما وين صار. مو هي قدام تفرحت. هاي مو اني، هاي وحده هي تتحاكيك مثلا. مثلا شو تقولها عصفور؟ اقول ادوري عليه شوفي بيه ما خالد يسخن. خوش فتح فال مال لنقات. ترى ابطل. بعد هي الحكاية مال فتح فاليه، سوي شوية حركات، اكتب لها دعه بالورقة وطبقها وانطيها وقول لها اسبوع الا ارجع لك وايده فوق راسك. سوي حركات شلون من كيفي؟ اوه شلون؟ عصفور مثل ما اتفقنا بر يا مرزان يا خنفسان. هاي بسيطة عيني. لان عيني عصفور وعصفور دير بال قرابين فوت فيها 7 مرات يوم ورا يوم لمدة اسبوع. وبعد الاسبوع دير بالك تفوت ببيت الدرابين، يعني لو يكون وحده لو واحد من اللي عندك قشمرت عليهم يروح يشوفه. يعني وين الجنة وفتح فار؟ يعني ماكو درابين غيرها؟ اي ماكو، ما يدربونه ودربونه. ولا خصان؟ انا اقول ذاك الصار. يعبرني. يعبرك العصفور. تتبلل هدومي. عيني هو منو قال لك اسمع؟ عود اعبر عن جواب. يلا عيني يلا رجلي يلا تجي ولا الله يلا. عيني عصفور. واليوم اذا حصلت فلوس او تجيب لي وياك زلابيه. سويتني فتح فال على.